یو زی کتا تی اجازت سی سیر تی بالکل اجازت نی یا کی اجازتی دی یری سر نزکا دا انگریزان و ملکونو تا تک بغیر دا ضرورتنا دا ناروا دی ضرورت لکا علاج دعوت کاروبار لزی بیا رازی درات لو بنیت دا ضرورت تی دا جائز دی وای کم علماء دا خبر کی چی دس روی دمر ایمانی چی دے پا شبوحاتو کی گڑ وڈ نش چی دمر ایمان و سرئی چی دے پا شبوحاتو کی گڑ وڈ نش نو دا دتوی ما چی دیسی پختانش دی پختانا پا آغا ملکونو کی منت خبر را رسی او خا سیقه خلقی را توی پا آغا ملکونو کی پختانا اسلام بری خود او کافران شوی دی نو دا حرس دا دی مسلمانانو دا دا انگریزانو ملکونو ببارکی چوی نه حیران بشی تم را حرس بچر تا دا کعبی تا در اطلو نی مدینی تا در اطلو نی سم رج دا غزینو تی دوی ما خبره دا جواب نمخ کیا گا دادا دا علماء قدر پکار تی کدا علماء نوی او دا پو خلق نوی تا دا دی خلقو سا جواب کو دا تجدیسی مطمئن ناسی او چیزا منگ دین اسلام دے و سوک شبہ نیشی پیش کولے و سوک دے بارکی غلط سنیشی ویلے نو تا خبر دے سنے تا خو صرف خبر یہ کہ اللہ سڑی پیدا کری دی چا گوی چوکی داری کئی دے دی دین آغا سڑو تا دعا کوا او دا آغا سڑو قدر و احترام کوا تا خو دا چرت یسو عبادات تی مشہور آگا با که نور خپل مزدوری پورین خطه چه خزا و بچی او خیلتا او دا قصه دروانک کرد خدا سی خلق شتی دا اللہ بفضل سره چه اگه طول شپرونی دیوی مسئلی دا کتو دا پارا دیو کتاب دلی کلو دا پارا دیو مسئلی دا وضاحت دا پارا اگه زن ستڑه کئی اگه کتاب گوری اگه مناظره کئی اگه بیان کئی اگه عرصد تیار دی اسی اللہ علماء لو چت مقام نیدے ورکڑے چی مقام لو چت ورکڑے دے نو دا و سڑو کی سڑی دی ذکر اللہ دا مقام ورکڑے